الرحمن الرحيم ويسألونك او تپوس کیستانا عن ذی القرنین پبارد ذو القرنین کی قل ورتو یا ساتلو علیکم منو ذکرا زرد چوبل ولم بتا سبانی منو ددنا ذکرا سبیان سیاد انا مکننا لہو یقینا منزای ورکڑو دتا فی الارض پزمکا کی واتیناو ورکڑو منگدتا من کل شئین سببا دار یو سیزنا د ضرورت مطابق واتبع سببا روان شو پلار د مغرب بانی حتی تردی پوری اذا بلغا کلچ ورسید مغرب الشمسی زید ڈوبیدو دنورتا وجدها وی مند دیلرا تغربو چی ڈوبیدو فی عین حمیت باغ چینت ورکی ووجد عندها وی مند دی سرا قوما یو قوما قلنا وی منگا یا ذوالقرنین و ذوالقرنین اما ان تعذبا یا عذاب ورک دیتا سزا ورک دیتا و اما ان تتخذا فیم حسنا یا نصاب دی کی عقیدت توحید بیانو کدیتا خیستا یا انیسا پبارد دی کی خلارو قالا ویدو اما من ظلم ارچی غسوک دی چی ظلمیو کو فسوف نعذبو زردی چی سزا بورکم دتا ثم یردو بیا واپس بشی لربی رخپلتا فیعذبو عذابا نکرا نو عذاب باور کی دتا عذاب ناشنا اما من آمنا ورچی غسوک دی چی ایمان راڑا وعمل صالحا وملوک موافق د سنت فلہو جزاء الحسنى دل بدل د خیستو وسنقول له من امرنا یسرا او زرد چوبو آیودتا د پیسلی زمونگ آسانینا